47,000، ہاں۔ 347,942 یک اسکوائر کلومیٹر انت بلوچستان، سک مزن انت۔ ہاں۔ کہ پاکستان ءِ 45 فیصد انت، ہاں۔ رقبہ ءِ لحاظ ءَ۔ تو یک تو ایش کہ پاپولیشن بلوچستان ءِ زیادہ ہما کہ دہی علاقہ انت، اودا انت۔ شہ شہرا، شہ مین کہ ما ہائی ویز انت، شادا ترقی کیت، تبدیلی کیت، مخلوق ءِ راگزر انت، شادا دور انت۔ یک ایکسیسیبلٹی مسئلہ۔ ہاں۔ رسائی و پہنچ ءِ مسئلہ۔ دومی ایش انت کہ چونکہ بلوچستان باز وسیع و عریض انت، آبادی کم انت۔ ہاں۔ سرکار یا کہ ہما کہ غیر سرکاری ندارہ انت، در سرکاری ندارہ انت، آ اے تمام کہ بلوچستان وسیع و عریض علاقہ، آبادی، رورل آبادی، آئی شہری آبادی، تا آد سر بیگ، ہر یکے سر بیگ سک مشکل انت۔ مثال کے طور پر اگر تو ڈسٹرکٹ چاغی ایک مثال دے، ڈسٹرکٹ چاغی دالبندین آئی ہیڈ کوارٹر انت، یک یونین کونسل ہمینکس دور انت کہ تہ روچا روے، شپا ترا اڈ کنگی کپی، آدگہ روچا ترا اتنگی کپی۔ انچو اگر تہ نوشکی مثال گرے، نوشکی شہ شہرا ہزاروچہ بالکل بارڈر انت، صوبہ اگر روے، تو ترا واپسی ءَ آدگہ روچ آتنگی کپی۔ ہاں۔ انچو اگر شاد کس شہرا کے تو ہفتہ کے سرا یک وار یا ماہ سرا یک وار کاینت، تو تی راشن گرنت رونت۔ تو یک اے یک مسئلہ ہے، یک سائنٹیفک اینڈ ٹیکنیکل مسئلہ۔ دومی مسئلہ ناپوہی انت، تعلیم کمی انت، ایجوکیشن کمی انت۔ ہاں۔ پرچہ بلوچستان ءَ تہ اگر چاریں ما گوشن کہ 1 کروڑ و 24 لکھ، 25 لکھ، 1.5 کروڑ آبادی تہ اگر گوشے بلوچستان ءَ، 1.5 کروڑ آبادی ءَ 30 لکھ زاگ شہ اسکول ءَ ڈنا انت۔ ہاں۔ 30 لکھ۔ ہاں۔ اور آدگہ کہ ہما گوشن 1 کروڑ اے زاگ کہ اسکولاں وانتگ انت یا تو وانوک ایشاں شمار کنے، خواندہ شمار کنے۔ ہاں۔ ایشی تمام شامل انت، کس اخبار وانت کنت، تمام ما گوشن وانندہ۔ حالانکہ اسکول نہ وانتا، اما وانندہ انت شمار کنے۔ اور 17 فیصد، 25 فیصد، 17 سے 19 فیصد پروجیکشن انت کہ بلوچستان ءِ تہ لٹریسی ریٹ انت فیمیل آنی۔ ہاں۔ 19 سے 25 فیصد نون سرکاری حساب ءَ ڈراپ آؤٹ بند کرت سرکار، ہاں۔ کہ تو ڈراپ آؤٹ نہ کنے تو 35 فیصد۔ ہاں۔ تو اگر 35 فیصد تئی مخلوق وانوک انت، ہاں۔ تو چارے کہ اے ہما وانوک انت کہ پرائمری ایجوکیشن حاصل کننت۔ پرائمری پد مڈل خاطر ٹرانسپورٹیشن نے، ایکسیسیبلٹی نے، غربت شہ وجہ شت نہ کننت۔ شہ سرکار نیمگا، شہ غیر سرکاری نداران نیمگا آوڑین کمک کہ نیست کہ ایش مڈل سر بوت کننت، مڈل پدا ایش سر بوت کننت ہائی اسکول ءَ، پدا کالج، پدا یونیورسٹی ءَ۔ ہاں۔ اور بلوچستان ءِ یونیورسٹی مئے حساب ءَ 11 یونیورسٹی انت۔ سرکاری، نیم سرکاری، غیر سرکاری۔ ہاں۔ 11 یونیورسٹی، 11 یونیورسٹی انگسے بلائیں یک کمے لینڈسکیپ ہے۔ ہاں۔ دومی غربت ہمینکس زیادہ انت کہ کسے وتی زاگان وانینت نہ کنت۔ ہاں۔ صحت سہولیات آنا سر بوت نہ کنت۔ ہاں۔ آ سیلف میڈیکیشن کنت، پیناڈال ءِ وا بل ڈاکٹر سیرپ ءَ کرا یا ڈاکٹر مستریں اسپتال ءَ روگ ءَ افورڈ کرت نہ کنت۔ غربت ءِ وجہ آئی زاگ چائلڈ لیبر کنت۔ ہاں۔ آ گوشی دکان ءِ کار کا، گیریج ءِ کار کا۔ ہاں۔ گومن زمینان کار کا، مال مویشی انت، گوما اوار تہ گوم بے۔ ہاں۔ نو بٹان کار کا۔ ہاں۔ دیما ڈن ملکا بر کار ءِ خاطر۔ ہما کہ من چائلڈ لیبر گوشن۔ ہاں۔ چیزے چائلڈ لیبر ما گوشن کہ یا قانونی طور پر بند انت۔ بند انت۔ 18 سال کم۔ چیزے کہ مشقت کم انت، اودا واہم گنجائش بوت کن۔ مثال کے طور پر ایک پیرین مات و پتے۔ ہاں۔ آئی یکین زاگ، اے کار کت نہ کننت۔ ہاں۔ تو مجبوراً آئی زاگا کار کنگی کپی۔ ہاں۔ ریاست ءِ تہا ہمے حد ءَ پالیسیز اے وڑا نہ انت کہ ریاست آئی خاطر یک اعزازی جاری بکنت، وظیفہ ءِ کہ آدگہ ملکان ترقی یافتہ است۔ ہاں۔ اے وڑے ماحول نیست۔ بالکل، ماحول نیست۔ نوں یک کہ تو بلوچستانی آبادی، دومی سہولیات ان فقدان، انفراسٹرکچر بنیادی نے۔ ہاں، نیست، ہاں۔ تننگ بلوچستان باقاعدگی سرا روڈ نے، باقاعدگی سرا سیوریج سسٹم نے، ہاں۔ کہ اور کن سیلاب کن کیت پروٹیکشن سٹرکچر نے، ہاں۔ کہ آئی تھا ڈیزاسٹر رسک میٹیگیشن، ڈیزاسٹر رسک مینجمنٹ سرا اچیں کارے نہ بوتا کہ ما گوشن کہ اگر سیلاب کیت، قدرتی آفت کیت، ہاں۔ آ زلزلے صورت تا، آ سیلاب صورت تا، خشک سالی کیت، ہم گوما اچ نے۔ ہاں، اچ نیست، ہاں۔ نہ گوما ارلی وارننگ سسٹم وڑے نست کامیابی کہ مارا حال رسی، ما تیاری کنن، ہاں۔ یا ما آلریڈی تیار ہیں کہ اگر ہرچونیں قدرتی آفت کیت، پرچہ قدرتی آفت خاطر اے انچو دنیا تک آفات کاینت قدرتی ان، ایشانا تو کاؤنٹر کرت نہ کنے۔ ہاں۔ ایشی خاطر تیاری تو کنے۔ ہاں۔ پد تک آئی پد کار کنے، سالانے وقت لگی۔ ہاں۔ یعنی اگر نصیر آباد ڈویژن 2010 سیلاب یات، تننگ نصیر آباد ریہیبلیٹیٹ نہ بوتا۔ نہ بوتا۔ تننگ شر نہ بوتا، آئی پد واپس سیلاب یات، واپس 2022 وا سے سیلاب۔ ہاں۔ انچو اما شہ بولان راہ اگر چارن ہاں۔ کہ پنجرہ پول بوتا، نونے ہاں۔ دومی پول پرشتا۔ ہاں۔ ایشان وجہ گیس سپلائی متاثر بوتا، ہاں۔ بجلی متاثر بوتا۔ ہاں۔ ما تننگا آوڑ پریپیئرڈنس پر ایشی خاطرا اما نہ کرتا کہ ما گوشن اگر کئیں تو ما تیار ہیں۔ مین میڈ اگر بھی، جو کہ دنیا ءِ تہ جنگ انت مختلف ہے، ہاں۔ کہ آ صورت اگر بھی، نون اگر پاکستان شہ علاوہ ہمسائے ممالکانا اگر جنگ و جیڑہ بھی تو متاثر اما بین، تیلے دا مہنگا بھی، ہاں۔ سبزی دا مہنگا بھی، آرتے دا مہنگا ہاں، بھی، ہاں۔ سپلائی دا کم بھی، ہاں، کم تو اما چنگس متاثر بین کہ امے جندے اما کہ علاقہ انت، آئی تہا امے کرد چے بوت؟ ہاں۔ یا امے کردار چون بیگی انت؟ ہاں۔ ادا بلے اے درائیں چیزاں چہ باوجود اگر مردمے کنگ بلوٹی تو چے شے کت نہ کن؟ بالکل کت کن۔ یہ جنجال تو بالکل کرتا۔ ہاں۔ بالکل کرتا۔ جنجال۔ اگر تو انڈیویجول ایفرٹس انچارے۔ ہاں۔ مطلب نونا بلوچستان بلائیں بلائیں کرداراں کہ بلائیں بلائیں کار کتا۔ رضاکارانہ ہاں۔ اور سماجی آوان یک کرد بوتا۔ ہاں۔ مثال کے طور پر یک مردمے صرف درخت جتا۔ ہاں۔ آ یک کنٹریبیوشن آ یک کنٹریبیوشن ہے۔ درخت جنگ چنکس مزن یک فائدہ گے، سنت تیم۔ ہاں۔ دومی کس سے صرف ایک کرتا کہ رضاکارانہ طور پر زاگان وانینتا۔ وانینتا۔ کہ بھئی من صوبہ اگر ہوتی ملازمت تک کنی، سیکنڈ ٹائم زاگان من وانینی، نی منی کنٹریبیوشن ہے۔ چینکس زاگ شاد در آتگ انت۔ اچھا، کسے مالدار بوتا، ما مکران بیلٹ مثال گپت کناں کہ آ کسے مالدار بوتا، سرمایہ دار بوتا، آ ذمہ داری زرتا کہ من ہما کہ ہمے علاقے زاگ انت، وانوکیں آوان من کوئٹہ کارین، یونیورسٹی بواننت۔ صحیح۔ ایشان فیس ہم من افورڈ کنین، ایشان اکوموڈیشن من افورڈ کنین۔ ہاں۔ شاہی علاوہ اگر ڈنے ملکا اسکالرشپ من را دینی، ٹیکنیکل سکلز دینی، ٹیکنیکل ایجوکیشن دینی، پرچہ کہ یک مردمے کہ مہارت تی لکن، ہاں۔ سکل لکن، دا بے روزگار نہ بی۔ ہاں۔ آ روزگار دہوک بی۔ روزگار دہوک بی۔ بزنس کریٹ کرت کنت۔ ہاں۔ سٹارٹ اپ کریٹ کرت کنت۔ تو انڈیویجول مخلوق کی ہر چنگ، بل گیٹس مثال ما، ایلن مسک مثال ما زورن، دنیا تے مختلف نے وڑے نست کہ آ اے دی ستارے دی مثال زورن۔ ہاں۔ اے بلوچستان کافی مثال است گوما۔ باز جوان میر احمد صاحب، باز اہم نقطہ دیما ہو مجلس ءَ۔ شرفداراں، اہم نقطہ میر احمد وسیع دیما ہو تو لازم مارا ایک کردار پیش دارگی۔ میر احمد تئی لک منت کہ تو اتکے مراگشا با گڈسرا پد مارے وقاصا گوں یک حمدے نعتے اشکنیں۔ شرفداراں، مروچی مجلس گڈی بہرا سر بوت۔ ما ہمے گوشیں کہ کمیونٹی اگاں ہر وڑیں کارے بکن تو کت کن، وتی ذمہ داری ءَ پورا کت کن، بلے جشن شر جذبہ بہ بی۔ گوں ہمے دانکاں مروچی مراگش ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت و ماریا وقاص ءِ نعت ءَ گوشداریں ہمدا۔ جی۔ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ کعبہ دکھا دے مولا، مولا، کعبہ دکھا دے مولا۔ عمر بچی ہے میری کہاں، عمر بچی ہے میری کہاں، مر ہی نہ جاؤں مولا یہاں۔ کعبہ دکھا دے مولا، مولا، کعبہ دکھا دے مولا۔ کبھی گرد کعبے کے میں بھی تو گھوموں، کبھی میں بھی کعبے کی چادر کو چوموں، کبھی میں بھی کعبے کے گرد گھوموں کبھی میں بھی کعبے کی چادر کو چوموں۔ مجھے بھی دکھا دے خدایا حرم وہ، مجھے بھی دکھا دے خدایا حرم وہ، برستی ہے رحمت کی بارش جہاں۔ کعبہ دکھا دے مولا، مولا کعبہ دکھا دے مولا۔ کبھی سنگ اسود کا بوسہ عطا ہو کہ مرنے سے پہلے ختم ہر خطا ہو۔ تمنا میرے رب یہ پوری تو کر دے، تمنا میرے رب یہ پوری تو کر دے، اسی جستجو میں یوں جیتا یہاں۔ کعبہ دکھا دے مولا، مولا کعبہ دکھا دے مولا۔ بہت لوگ جاتے ہیں ایسے حرم کو کہ جیسے حرم ہو قدم دو قدم کو۔ بہت لوگ جاتے ہیں ایسے حرم کو کہ جیسے حرم ہو قدم دو قدم کو۔ بڑا خوب ان کا مقدر ہے مولا، بڑا خوب ان کا مقدر ہے مولا، یہ اوقات میری ہے ویسی کہاں۔ کعبہ دکھا دے مولا، مولا کعبہ دکھا دے مولا۔ میں اکثر ہی یادوں میں کعبے کو پہنچا، میں کتنا ہوں تڑپا، میں کتنا ہوں رویا۔ میں اکثر ہی یادوں میں کعبے کو پہنچا، میں کتنا ہوں تڑپا، میں کتنا ہوں رویا۔ ہے بے چین مولا یہ دل میرا کتنا، ہے بے چین مولا یہ دل میرا کتنا، کروں میں یہ کیسے لبوں سے بیاں۔ کعبہ دکھا دے مولا، مولا کعبہ دکھا دے مولا، مولا کعبہ دکھا دے مولا۔